مڑادار چاروکاں، السلام علیکم۔ مراگش بزان ءَ ما شمارا وش اتک کنیں۔ انچو کہ بلوچستان ءَ بنیادی جیڑہانی سرا مھلوک کہ استیں 21می کرن ءَ ہم آ سرگردان ایں، دست ءُ پاد جنگا ایں۔ تو گوستگیں بازیں روچاں ما گندیں کہ بلوچستان ءِ گیشتریں دمگاں لین ءِ لوڈشیڈنگ ءِ سبب ءَ مھلوک تکانسر ایں ءُ دومی نیمگ ءَ مھلوک ءِ کاروبار متاثر ایں ءُ مھلوک بازیں چست ءُ ایراں زبہر ایں۔ انچو کہ بلوچستان ءِ گیشتریں مردمانی کار روزگار آ ایران ءِ بارڈر ءَ گوں وابستہ ایں ءُ بلوچستان ءِ مھلوک خاص طور پر مکران ءَ کہ بجلی ءَ کارمرز کناں آ ہم چہ ایران ءَ سپلائی کنگ بیت۔ بنیادی سوال ایش کہ بلوچستان ءِ مھلوک وھدے کہ بنیادی حقانی واستہ احتجاج کاں، زہرشانی کاں، آہانی خلاف ءَ آپریشن کنگ بی ءُ آہاناں لٹ ءُ کٹ کنگ بی۔ تو گوستگیں سئے روچ ءَ ما گندگا ایں کہ کیچ ءِ دمگ تربت ڈی بلوچ ءِ دمگ ءَ کہ آ ایم 8 شاہراہ ءِ سرا ایں، اودا نندانک برجاہ ایں ءُ اودے مھلوک کہ استیں آ بنیادی یک مسئلہ یے سرا نشتہ۔ لین ءِ لوڈشیڈنگ کہ استیں آ کلاکانی کلاک ایں، 2 کلاک 24 کلاک ءِ توکا دیگ بیت تو 18 کلاک لین ءِ سپلائی ءِ لوٹا کنگا، بلے ایشی سرا ہچ وڑیں امپلیمنٹیشن نہ بوگا ایں۔ اے راہ ءِ بندش ءِ سببا مھلوک کہ استیں جیڑہ ءُ جنجالانی آماچ ایں۔ تو اے بنیادی حق ءِ واستہ نہ صرف عام مردم کہ استیں سراپا احتجاج ایں، بلکہ ایشی توکا پولیٹیکل پارٹیز آں ہوار حق دو تحریک ءِ سربراہ مولانا ہدایت الرحمان صاحب، حسین واڈیلہ صاحب ءُ اے دگہ سیاسی جماعتانی کارندہ ءُ لیڈر ہوار آں۔ تو دومی نیمگا ما دیستگا کہ گوستگیں روچا ایپکس کمیٹی ءِ اجلاس بوتگا کوئٹہ ءَ، تو آئی توکا army chief, care taker prime minister, care taker C M ءُ دگہ واکدار ہوار اتاں۔ تو آئی توکا فیصلہ کنگ بوتگا کہ ایرانی تیل کہ استیں آئی سپلائی سرا مکمل پابندی جنگ بی۔ تو گوستگیں روچا وھدے کہ پریس کانفرنس کتا جان اچکزئی ءَ، نگراں وزیر اطلاعات ایں، تو آئی ءَ یک دھمکی آمیز لہجہ اختیار کتگا، چونکہ اے آئی ءِ وتی گپ نہ اتنت، تو آئی ءَ کوٹ کتگا کہ ایپکس کمیٹی اجلاس ءَ اے فیصلہ کنگ بوتگ کہ ما ہما یدار یا بوجیگ کہ آ تیاب ءِ راہ ءَ چہ ایران ءَ ڈیزل یا پٹرول یا تیل شپوکی کناں، اسمگل کناں، تو آہانا 10 روچ ءِ کہ استیں مہلت دیگ بی ءُ چرشی ءَ پد آہانی یدار یا بوجیگ کہ استیں آ تباہ کنگ باں۔ تو اے یک چونیں فیصلہ کنگ بوتگ، چونکہ شپوکی ءِ اسمگلنگ ءِ دارگ کہ استیں آ فورسز موجود آں، آہانی کاریں، چونکہ کوسٹ گارڈ ایں، نیوی ایں یا دگہ زری فورسز آں، تو آ موجود آں، اشانی دیما مزنیں پیمانہ یا وھدے کہ اسمگلنگ بوگا ایں، شپوکی کنگ بوگا ایں، تو حکومت یا نگراں حکومت کہ استیں، وفاقی بی یا صوبائی یا فورسز کہ استاں، عسکری قیادت، تو آہانی خلافا کہ استیں ایکشن پرچہ نزوری کہ اے تیل ءِ سپلائی بوگا ایں، اسمگلنگ بوگا ایں۔ چونکہ جان اچکزئی صاحب کہ استیں، بقول آئی ءَ ایپکس کمیٹی ءِ فیصلہ ایں، چونکہ اے آئی ءَ ڈیلیور کتا، تو وھدے کہ ہمے بزکاریں مزدور یا پوریاگر کہ آ ہمے یدارانی وسیلہ ءَ تیل ءِ بیپار ءَ کناں یا دگہ کاروبار کناں، وھدے کہ آنی یدار کہ استیں تباہ کنگ بنت، سوچگ بنت، تو ظاہریں گپے کہ آ ایشی ءِ خلاف ءَ مزاحمت ہم کناں، پرچہ کسے یکے ہما روزی ءِ وسیلہ کہ تباہ کنگ لوٹیت تو یقیناً کہ استیں لامحالہ یک مزاحمتے دیما کئیت۔ تو ما گندیں کہ ایپکس کمیٹی ءِ تہا بازیں جوانیں فیصلہ بوتگاں، چونکہ زمینانی سرا قبضہ ءِ ہلاپا، چونکہ زمین کہ استیں آہانی قبضہ کنوک کایاں، چونکہ ما نہ صرف بلوچستان ءِ گپا کنیں بلکہ ملک ءِ ہمک دمگا کہ استیں زمین ءِ سرا گیشتر کہ استیں قبضہ کیا کتا، چونکہ سرکار گیشتر زمینانی سرا قبضہ کنگا ایں۔ چونکہ گوستگیں روچاں ما شمارا یک مثالے دیاں تو کنڈ ملیر ءَ تو وش نیوز ءِ دفتر ءِ کہ ہما زمین ایں، آئی ءِ سرا ہم بلوچستان کوسٹل ڈیولپمنٹ اتھارٹی ءَ قبضہ کتا، وتی ماڑی جوڑ کتا و انگت ءَ اود کہ استیں آئی ءِ قبضہ ایں و قبضہ مافیا کہ استیں انچو پاورفل ایں کہ آئی ءَ کس کنٹرول کت نہ کن۔ تو اے وڑیں بازیں مثال مارا دست کپاں۔ تو گیشتریں زمین کہ استاں آئی سرا سرکار جند قبضہ ایں، آیا ایپکس کمیٹی ءَ عسکری قیادت ءَ یا وفاقی اور صوبائی کیئر ٹیکر حکومت ءَ اے فیصلہ کتا تو آنی خلاف ءَ چے اقدامات کا؟ و دومی نیمگا کرپشن ءِ حوالہ ہم بازیں گپ بوتگاں، کرپشن یک ناسوری۔ تو آرمی چیف صاحب ءَ گوشتگ کہ اے مئے ڈی این اے توکا پترتا تو ایشی کشگ المی ایں۔ تو جان اچکزئی صاحب کہ استیں، آئی ءَ خاص طور پر ایرانی ڈیزل ءِ حوالہ ءَ اے اسٹیٹمنٹ کہ استیں داتا وتی پریس کانفرنس ءِ دوران ءَ ایپکس کمیٹی ءِ فیصلہانی حوالہ آئی ءَ دلگوش کنیں، پدا ما وتی مراگش ءَ دیما بریں۔ ایرانی تیل کی اسمگلنگ کے حوالے سے اس تمام مسئلے کا جائزہ لیا گیا اور یہ نوٹ کیا گیا کہ 85 فیصد تیل کی اسمگلنگ اب سمندر سے ہوتی ہے اور 600 کے قریب کشتیوں کی تعداد بڑھ کر 3000 ہو گئی ہے۔ کمیٹی نے فیصلہ کیا ہے کہ تیل اسمگلنگ کرنے والوں کو 10 دن کی مہلت دی جائے گی اور اس کے بعد ان کی کشتیوں کو تباہ کرنا شروع کر دیا جائے گا۔ سندھ اور پنجاب کے بارڈرز کو سخت کیا جائے گا۔ کوسٹل ہائی وے سے کراچی کو سپلائی مکمل بند کی جائے گی اور اس کو جو نیبرنگ ہمسایہ اضلاع ہیں تک محدود کیا جائے گا۔ سندھ اور پنجاب کے بارڈرز کو سخت کرنے سے ایرانی تیل کی کھپت میں 30 سے 40 فیصد کمی واقع ہوئی ہے۔ کمیٹی نے خبردار کیا کہ اسمگلنگ روٹس پر کسی بھی چیک پوسٹ پر حملہ ہوا تو مافیا کو ٹارگٹ کیا جائے گا۔ مڑادار چاروکاں، چونکہ جان اچکزئی صاحب ءِ شما گپ دلگوش کو تو آئی گوشگ ہمیش انت کہ 10 روچ ءِ مہلت کہ است ہمے یدار یا بوجیگ کہ آ تیل ءِ بیپار کناں آ دیگ بی، اگاں ایشی ءَ پد آہاں وتی کاروبار نہ داشت تو آہانی کشتی یا یدار کہ استاں آ تباہ کنگ باں۔ اے باز یک انچیں صورتحالے پیدا کنگ ءِ کوشش کنگ بوگا انت کہ بلوچ ءِ یا بلوچستان ءِ مھلوک ءِ روزگار کہ استیں پیسرا آئی سرا قدغن جنگ بوتا و دومی نیمگا آئی ءِ ہما ذریعہ معاش کہ استیں آئی ءِ تباہ کنگ ءِ گپ بوگا انت۔ تو چریشی ءَ پد ما گندیں کہ کرپشن ءِ حوالہ ءَ گپ کتگ ءَ وزیر اطلاعات، نگران کیئر ٹیکر وزیر اطلاعات جان اچکزئی صاحب ءَ، تو آئی ءِ گوشگ ہمیش ءَ کہ کرپشن کہ استیں یک مزنیں ناسوری، تو آ کرپشن مئے ڈی این اے توکا پترتا۔ تو ہر افسرے کہ آ کرپشن کن، چونکہ بلوچستان ءِ ما گپا کنیں، آئی ءَ بلوچستان ءِ تناظر ءَ آئی گپ جتا۔ تو بلوچستان ءَ کرپشن کہ استیں آ کئے کنگا ایں و کرپشن ءِ تحفظ دیوک کئے ایں؟ منی خیال ءَ ایشی توکا چوشیں خاصیں ابہام یا کنفیوژن ءِ ضرورت نہ ایں، پرچہ کہ یک سابق صوبائی وزیرے ءَ اسمبلی ءِ گڈی سیشن ءَ آئی گپ گوشتگاں کہ ایرانی تیل ءِ حوالہ ءَ آئی ءَ یا شکر ءِ شوگر ءِ پرمٹ جاری کنگ بیت تو آئی ءِ توکا کہ استیں وزیر اعلیٰ ہاؤس ءَ پرمٹ جاری کنگ بوتگاں۔ تو اے وھدا بلوچستان ءِ بازیں ڈسٹرکٹاں کرپٹ ترین ڈپٹی کمشنر کہ استیں تعینات کنگ بوتگاں۔ تو ڈپٹی کمشنراناں کرپشن کنگ ءِ ٹاسک دیگ بوتا و چرشی ءَ پد ہما کرپشن ءِ ہمینچو شیئر بناں آ کجا رواں، اے یک مزنیں سوالے۔ تو کرپشن ءِ حوالہ ءَ جان اچکزئی صاحب ءَ چے گوشتا، آئی دلگوش کنیں، ما شمارا دیمتر ءِ معاملاتاں گوشیں۔ گزشتہ روز کی اپیکس کمیٹی کے اجلاس میں کرپشن کے خاتمے کے لیے نگران حکومت اور سب سے بڑھ کر آرمی چیف کا عزم سامنے آیا ہے۔ کرپشن کرنے والوں کو عبرت کا نشانہ بنا دیا جائے گا۔ کرپشن کرنے والوں کو چھپنے کی جگہ نہیں ملے گی۔ پوری حکومت آرمی چیف کے اس عزم کے ساتھ سیسہ پلائی دیوار کی طرح کھڑی ہے۔ بلوچستان کو کرپشن سے پاک مثالی صوبہ بنائیں گے۔ آرمی چیف جنرل سید عاصم منیر نے کہا کہ کرپشن ہمارے ڈی این اے میں گھس چکی ہے اور یہ دہشت گردی سے بھی خطرناک ہے۔ انہوں نے خبردار کیا کہ اگر اس لعنت کو ختم نہ کیا گیا تو بہت زیادہ نقصان ہوگا۔ مڑادار چاروکاں، جان اچکزئی صاحب کہ استیں آ یک دھمکی آمیز لہجہ ءِ حوالہ ءَ گپ کنگا، چونکہ آئی ءَ را ایپکس کمیٹی ءِ فیصلہانی بابت ءَ میڈیا بریف کنگا بوتا تو یک باز الارمنگ سچویشن ءَ دیما پیداک انت۔ تو ما گندیں کہ ایشی ءِ کنٹرول کنگ ءِ حوالہ ءَ حکومت ءِ ذمہ داری، چونکہ کرپٹ عناصر کہ استاں آ کایاں، چونکہ ایرانی ڈیزل ءِ اگاں گپ بی، ایرانی ڈیزل وھدے کہ سپلائی کنگ بی، جیونی ءَ بغیر یا تربت ءُ پنجگور ءِ بارڈر ءَ بغیر آ کوسٹل ہائی وے گوزی یا دگہ راہاں گوزاں، ہوشاپ، کوئٹہ، پدا دگہ جاگہاں رو، خیبر پختونخوا اور پنجاب ءَ برگ بی، ڈیرہ غازی خان ءِ بارڈر ءَ چون سر بی، ایشی ءِ ہر دو گام ءِ سرا بلوچستان ءَ چیک پوسٹ موجود اَنت، چیک پوسٹ کہ استیں مزنیں پیمانہ ءَ مردماناں تنگ کناں۔ تو ایرانی ڈیزل مزنیں آسانی ءَ گوزی لیویز، پولیس چیک پوسٹانی سرا، بلے اودا ہما اعلیٰ افسران کہ استاں آ کرپشن ءَ ملوث آں، بھتہ خوری ءَ ملوث آں، تو آہانی خلاف ءَ ہچ وڑیں اقدامات کنگ نہ بی۔ تو اے گپ کہ استیں آ وزیر اطلاعات، نگراں وزیر اطلاعات ءَ جتا، تو اے گپ ءِ حمایت ءَ ہمک مردم کن، کرپشن ءِ خاتمہ کنگ بہ بی، بلے کرپشن کنوک کئیں یا ہما فورسز کہ استیں آ موجود آں، آہانی کار اسمگلنگ، یک شپوکی یا غیر قانونی طور ءَ کاروبار ءِ دارگ ایں، تو آ فورسز ءِ خلاف ءَ کہ استیں حکومت ءَ چے فیصلہ کتا، آہانی خلاف ءَ چے وڑیں اقدامات کن، پرچا کہ بارڈر ءِ گپ بی تو اے توکا ملٹری یا پیرا ملٹری فورسز آں ہوار یا آئی ءَ خاص طور پر جیونی ءِ یا کنٹانی بارڈر کہ استیں، اودا ایرانی تیل ءِ بیپار بی تو ہما یدارانی وسیلہ ءَ تو اودا ہما فورسز کہ استیں موجود آں، تو آ فورسز کہ استیں وتی ذمہ داریاں پورا نہ کناں، تو آیا ایشی ءِ حل ہمیش انت کہ صرف اور صرف ہما غریبیں مردم کہ ہستاں، آنی یدار تباہ کنگ باں، سوچگ باں، کاروبار دارگ بی، یا حکومت ءِ ذمہ داری نہیں کہ ہما فورسز کہ ہستیں، آ وتی ذمہ داریاں غفلت کوتاہی کنگا، تو آنی خلاف ءَ کارروائی چے کنگ بی، اے حوالہ جان اچکزئی صاحب ءَ ہچ نہ گوشت۔ تو مروچی مئے کوشش بوتا کہ جان اچکزئی صاحب کہ ہستیں، اے حوالہ ما آئی ءَ را چیزے سوالات بکنیں، چونکہ بدقسمتی ءَ مصروف بوگ ءِ سبب ءَ آئی ءَ مارا ٹائم نہ داتا، تو ما پمیشکا بازیں سوالات کہ ہستیں مئے پش کپتگاں۔ تو دومی نیمگا انچو کہ کیچ ءَ دھرنا ءِ حوالہ گپ ءُ تران بوئیں، گوستگیں روچ ءَ ڈاکٹر مالک صاحب ءِ سروکی ءَ نیشنل پارٹی سربراہ یک ڈلے ءَ وزیر اعظم، نگران وزیر اعظم صاحب ءَ ملاقات کتا، تو اے حوالہ چے گپ بوتا، ایشی حوالہ گپ جنیں۔ چونکہ کیچ ءَ اے دھرنا کہ ہستیں گوستگیں سئے روچ ءَ برجاہ ایں، تو آمد و رفت ءِ معاملہ کہ ہستیں دیما پیداک ایں، چونکہ چیزے علاقہ کہ ہستاں آ تربت سٹی ءَ چہ منقطع آں، مھلوک ءَ بازیں جنجال پیش آگا ایں، تو بازیں علاقہ ہم گندیں کہ وردنی چیزانی خاص طور پر اودا بحران ودی بوگا ایں، پرچہ گوستگیں بازیں وھداں ما گندیں کہ تحصیل تمپ اور مند ءَ لین ءِ لوڈ شیڈنگ بوگا ایں، چرشی سبب ءَ احتجاج کنگ بوتا، مولانا ہدایت الرحمان صاحب ہمے احتجاج ءَ موجود ایں۔ تو اودا چیزے سیاسی سروک کہ ہستاں یا ہما علاقہ ءِ مردم موجود بوتگاں، آہاں وش نیوز ءَ گپ ءُ تران ہم کتا، آہاں دلگوش کنے، پدا ما وتی مراگش ءَ دیما بریں۔ اسلام آباد ءَ صرف ایک گپ جنگ بیتا کہ ادا مخلوق بل نہ داں، انچو وامدار ایں۔ بلے اے گوشگ نہ بیتا کہ مردم پرچا بل نہ داں۔ ادا پرچا کہ ٹرانس ءَ سوچی واپڈا والا وشی منا کار نے چندہ بکنے۔ ادا تقریباً اگاں 40 50 ٹرانس من بنائینتا داتا چندہ کتا مردم۔ تمپ علاقہ بیتا یا تربت علاقہ بیتا ذاتی حوالہ۔ بلے چنت چنت مردم ذاتی کن۔ و یا برے واپڈا بے وتی اسٹاف ءَ دا پیش بداری کہ مندا تمپا اسٹاف چنچکیں۔ انی آئی ءَ شگرے گپتا کہ لوکل باڈیز ءِ الیکشن بیتا، چار چیئرمین ءَ، چو بیا شما بل ءَ بدیے، شما چہ اللہ کہ ہستیں بل ءَ تقسیم کنے۔ آیا اے ذمہ داری چیئرمینانگیں، کونسلرانگیں؟ واپڈا یا ادارہ اے، آیا اربانی زر در ریکوری کنے، رینیو جنریٹ کنگیں، آ ذمہ داری ہمائی ئیگیں۔ چہ وفاقی گورنمنٹ ءَ ہما کارا کہ استیں جھلا سے آئی ءَ چہ رپورٹنگ روت ایں۔ ہو سکتا ہے کہ کیسکو ءِ کہ استیں عملہ زیرو بیتا ادا۔ تو بل چہ کجا چہ اتکا؟ مردم آودا ادا نہ بیتگا، مردم درو ہر کسی کہ بل اے حساب کہ موجود ہم، مارا اے باور کنائینگ کپی کہ استیں دیما کہ استیں چاہے صوبائی گورنمنٹ بہ بی، فیڈرل گورنمنٹ بہ بی، ابا شما انچو کہ استیں دگہ جاگہ کہ استیں شما معافی اعلان کنے، ما و درو قربانی داتا، ما درو کہ استیں وتی زندگی یا نسلے بگو ما تباہ کتا۔ آ نسلے کہ ما تباہ کتا، مرچی تو آئی صلاح کہ استیں، منا کہ استیں 25 30 لاکھ بلے کہ استیں من دیما جنگا ہے، منی کہ استیں سزا ہمشے۔ تو ما سمجھاں کہ اے شریں طریقہ اے گپ دیما برگ بہ بی اور منی حق ءَ بل کر، ہرچی کہ چدو آدم ساری، ہرچی کہ بلے بیتا، ما سمجھاں کہ معاف کنگ بہ بی۔ مڑادار چاروکاں، ڈی بلوچ ءَ ایم 8 شاہراہ ءِ سرا اے دھرنا جاری ایں۔ اودا دھرنا ءِ تہا ہما سیاسی جماعتانی چیزے لیڈرشپ موجود بوتا یا ہما علاقہ ءِ نمائندہ موجود بوتگاں، انچو کہ آ وش نیوز ءَ گپ ءُ تران کنگا اتاں، آنی چے گوشگا شما دلگوش کتاں۔ تو ڈپٹی کمشنر کیچ کہ استیں، آئی ءَ دھرنا گاہ شتا، اود مذاکرات کنگ ءِ کوشش کتا، بلے بنیادی مطالبہ کہ آ دھرنا نشتگیں مردمانی بوتا، پیلو کنگ نہ بوتا، تو پمیشکا ما گندیں کہ آ مذاکرات بے سوب بوتا و دھرنا انگتا جاری۔ تو ادا وھد بوتگ گونڈیں بریکے، بریک ءَ پد ما شمئے ہزمت ءَ ساڑی بیں، پدا گیشیں گپ ءُ تران کنیں۔